سلام دوستای عزیز، دوستای عزیز، امید که جور باشید. دوستای عزیز، لباسای خیلی خوب مقبول و چیم ده، امی تقریبا گرفتار سیل و دیگه شدی، کسایی که خانه‌ش خراب شده، کسایی که اتفاقاتایش، خدا از بدترینش نجات بده. بازم خدای شکر که همه سالم جوره. دیگه دوستای عزیز، اینی کسته از مشتریای مویه، یکی پیسه از اون جیره که چون که دایم از مو خرید می‌کردک، دایم از مو خرید می‌کردک، باز گفته یک کالای الحمدلله خیلی خوب شی بلدیم بیدی. دیگه مو بلدشی دیده، کم کم کسایی که کوگای بیا چی، کوگا دیده که مو آرڈر دیده که مو بلدش ده کوک دیده، قره قره از پس بخیر می‌رسه. اینه. ای کسته سودایی نیه، ای کسته از مشتریای ما، بلده مشتریای خو کوک کدم. از اونجا بیانه بلده مره یک دفعه بلده کالای قدراست خوبتر بهتر کوک. دیگه ای کسته اینی پیرن شه، دیگه آستینای شه. ای بخیر که خیاطی شد، اگر اندازه جانم بوده اجازه می‌گیرم یک دفعه کوک بپوشم. دیگه همه چیش تکمیله، حتی ایزارش هم هست. دست از کوکدر از اون درد نکنه، خیلی مقبول، خوبتر بهتر کوک بوده. کسایی که خوبتر بهتر کوک کد، مو بازم هم شیرنیش میدی، هم کوک بازم میدی، هم ده او خیلی خوب میشه، هم در موم می که کوک خوب منه نوش جان شی، شیرنی میدی. دیگه دوستای عزیز، اینی کسته کوگایی که می ده کیلو دیده، بخیر قره قره هم ده خداییشی خانمایی که اینجی هستم خیلی مقبول کوک نه، هیچ کس نه سوداییه. هر کس که ده کار شیه، کسایی که ده کار شیه خیلی خوب شی کوک کده. دیگه هر کس خوش داره که رادار رادار کنه، می‌تونه موی رادار رادار کنی، هر کس که انتخاب کنه. آذربایجانی هم ده، ده کسای تبلیغات نشده، چون که مو ده خطا گرفتارای عجیب غریب کنی، سودا شد بدون تبلیغات. دوستای، اینی یخن شیه. شال، شال خیلی خوب شه. یاش کوگای از خود کن از می کټوک شده، رقم شده، اندازش خود خیاط از مو بریش کده. شور ندی. دیگه از بابت کوک موک شی، از بابت رخت شی، خیلی خوب شه. بخیر مو خیلی قدر دیده، قره قره از پاس انشالله بخیر شی به دسترس مو. بعضی کسا کسته مشکلات داره، بعضی کسا کسته کوگه، بعضی کسته چیه، زودتر میره یا میره تقریبا در یک ماهگی، 2 ماهگی. هیچ کسته دوستا سوداییه و دیگه ازو عملیدا ازو بود سودا شده. خدا خوب شی کوک کده دوستا. ای آستین شه؟ آستین دو دنه پاس بشه. خیلی خوب. آستین دو طرفیش هم نشون. شکل دیگه. آختا خیلی جلجلی، خیلی لخشوم، تمیز. خیلی عکس نصیب شی بود دیگه. از این دو سه دانه هم دادک، دیگه‌اش سودا شده. دوستا، اینی کالا ده جان از ما استه، یک دانه آقای بلده خو جور کده، گفته 20 چی تنگ بوده که چی رقم می‌تونی اینی هم خریداری کنی، عکس اندازه جان شی. اینی که ده جان از مایه. دوستای، پای دامونش خیلی مقبول کوک کده. هر کس که خط خط خوش داره، مو می‌تونی بیانک نه، باز مو می‌تونی که بله یک هفته، 2 هفته، یک هفته خط خط چی منه. دیگه دوستا، این شال شیشه‌ایه، رنگ شیل شیه. بله کسایی که دختر 15 ساله داره، مایه درشی. بازم چی دیگر؟ گوش. دوستای عزیز، کسایی که پستای شی نمده، کسایی که پیسه را یک ده، کسایی که بیانیش پیش از مایه، می‌تونه از یا انتخاب کنه، خوش کنه. یا کسایی که پستایش خوشحالی می‌کنه به توی می‌رسه، به خاطر که سیلاب چیز قدر ما همه چیز توقف دیده، خریداری خو مو نی. اونو پستا که هسته همه‌اش جور آماده یه. به خاطر ازو که کدام مشکلات ها پیش نیایه، احیانا کدام مشکل پیش بیایه، دیگه ما مجبور مزال 5 لک، 3 لک، 4 لک روپی توانی بدیم. دیگه مو توقف کده، قد مشتری خو هم گفتم که اینی هزار استین شه که خیره، یک هفته را حوصله کنی، بعد از یک هفته میگه آفتابی. خیر، ده پوست اگر تاوال شد، توانی داد، مجبورم توانی میدیم. از توانی قدر کدم، توانی کم شما میدیم. خدا توانی بخیر، خیر آدم یک دفعه شینی هزار شه. یعنی که پوست که گومی گوم میشه، اونوش خیلی بده، خیلی هم آبروریزیش قدره، هم توانیش در ما قدر میشه. نه، هزار شه. دوستایی پیدا میشه. هر کسی خط خط دوست داشت، خیره، ایرم خط خط میمونی. یک دن توضیح بده. دیگه این بلده دخترای 15 ساله، 16 ساله، کسایی که گو بیری چقدر چسب خوب شی، نازک باشه دم میایی. بلده کسایی که از مال قاچاق کشته باشه، به خیال تنگینه. این کس کمربند شه، ایز دیگه کالایه. این دو دانه یک الی، آردویش بلده 15 ساله، ایش کم کچتره، ایش بلده آدمان کچه میشه. بلده یک مادر دختر است خلاصه دیگه. چطور محمدی؟ بلده یک مادر دختر خیلی خوب کالایه. دیگه جور جور کمک بیچه مثلک دینی مینه بخیل چسبینده. توش کنشو بخیل تشته. دیگه این تا ماشین میشه، الله نگو. شالش خیلی خوب، شالای خوب شه. این آستینایش. خیال می آدم ریزه شه و نیز کچه شه. هزار شه. یه نوع باینجانی دیگر هم بگی. یه دوستا، اینی پیرن که پیش از مایه. این مشتری بلده خدا بلده خو جور کده، مانا هم تنگیر داره، یا چیش خیلی استر مخوره، اینیش کس جالی یا جیفونه. کسی که اندازه از مایه، در ما کمک تنگه، قدر نه، کمک تنگه. کسی که خوش داره می‌تونه انتخاب کنه، موبایل جور کنه، مونه نیه. ایش مانه پشتو. خب، بشه هم سن بغل خو بگیریم تو؟ نه. یعنی رقم بگیرو. برای جای خود آزاد بگیر که ما عکس رو بگیریم. سن از دوربین سیل کن. سه. پیرن شه دوستا. اینی هزار شه. رخت هم خیلی رختای خوب شه. بشتم رختم. اینی که در جان از ما است، از جیفون استردارم، از جیفونش خیلی خوب شه رختم. جیفونای جلجلیه. دیگه اینی رخت از این ما نمی‌فهمم چیز خاله. این کالا که سید کمربند خواست پشت رو ټک ټک گاشت نکن، کم در ما تنگ سر نه. دیگه دوستا می‌کنن، نشان می‌کنن، خیلی ببینید. دوستای عزیز، سلام، خسته نباشید. امیدوارم که جور و صحتمند و سر حال باشین. دو گفتنی دارم برای کسایی که مگه پستای از مون نرسه. دوستای عزیز، به خاطر که راه خراب شده، از کویته تا کراچی راه مشکل داره دیگه. از اینجا پستا رو مو روان کردیم در اسلام آباد، از اسلام آباد یک شهرستان دیگه موره، از اونجا طرف کراچی. نه. دوستای عزیز، من شما رو درک مونم. کسایی که قبلا از ما خرید کرده، از روی از ما اطمینان 100% داره و کسایی که جدید خرید کردن، نگران، هر لحظه، هر ساعت زنگ می‌زنه که مالای از مو چی شد. دوست گرامی، عزیز دل، مو مالا از پیش از کویته طرف کراچی مرفت مستقیم و در یک روز می‌رسیدک. ټرک لمبر مو از کراچی می‌داد. از ټرک لمبر از کراچی می‌گرفتی، بخشش می‌دادی که خودگون شی مالای خود چک کرده و در خانه شی می‌رسید. اینالی که است مالا در اسلام آباد مره، از اسلام آباد در یک شهرستان دیگه مره، از اونجا باز در کراچی مره. وقت می‌گیره، طول می‌کشه و به محض که تا کراچی رسید، انشالله مو ټرک نمبر رو بخشش میدی که مالای خود دنبال کنین و باید در دسترس شیم قرار بگیره. انشالله نگران نباشید، مو سعی مونی، تلاش مونی که مالای شیم ای طرف و طرف نشنه. مال کم نیه. ما هر دفعه که مال ریی مونی 10 لک، 12 لک روپیه، دیگه مو تلاش مونی که اینمی 12 لک روپی امانت شما که مستقیما در دسترس شما قرار بگیره. دیگه ما انشالله کوشش مونیم که شما نگران نشنین. دیگه تلاش مونیم که مالای شما صحیح و سالم ده دست شما برسه. خیر کم دیرتر بشه ولی سلامت. خدا یار و نگهدار شما.